ناصر، السلام علیکم۔ وعلیکم السلام۔ مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہے، فٹ ہے، خیریت ہے؟ امید ہے تساں سارے ٹھیک ہوسو۔ اڄ دا ولاگ ہے ساݙا۔ اڄ اساں اے چار بسکٹاں ہن، چار تھالی ہن، انہاں دے وچ بسکٹاں لاتھے ہن چار چار۔ اٹھائیں چا کر کے ݙکھا نا ساکوں۔ اے چار بسکٹاں ہن، انہاں دے اُتے تھوڑا جیہا آٹا سٹیسوں تے ہاں، اے ایویں۔ ولا اے کیویں کھاؤسو؟ ایویں۔ ایویں ہتھ ٻدھ کے ایویں بالکل کھاؤسن تے ولا اے تھوڑا جیہا آٹا ہݨ انہاں دے اُتے سٹیسو چا۔ سارے دے اُتے تھوڑا تھوڑا جیہا آٹا سٹ۔ ہاں۔ ہاں۔ اے ݙیہدے پئے، اے ٹھیک ہے۔ تساں ولا پھوک کے ݙیوݨے، ٹھیک ہے؟ تے ݙیہدے پئے کہ اساں یار محنت سارے کریندے پئے ہیں یار، غلط کمنٹ بالکل نہ ݙیوائے، کیونکہ اساں اے شغل میلہ بݨائے پئے ہیں، کوئی غلط کم نہیں سے کریندے پئے۔ شغل میلے وچ سارا کجھ ہوندے پیا، فن وچ سارا کجھ ہوندے پیا۔ تے باقی سارے دوستاں کوں ریکویسٹ کریندے ہیں، ساݙے چینل کوں سپورٹ کریسن، سبسکرائب کریسن، تے اوکوں سپورٹ کریسن، ٹھیک ہے؟ تے ہݨ ٹھیک ہے؟ تے ہݨ میں جیڑھے ویلے ترے آکھاں نا، جیڑھے ویلے میں ترے آکھاں، تساں شروع تھی ونڄݨے، ٹھیک ہے؟ ہتھ پچھوں ہے، مدثر ایں کر چا، پدھ چا، ایں کر چا، ایویں بالکل۔ تے ہݨ ݙیہدے پئے وے کہ مارکا ریڈی کریندے پئے ہیں۔ ہک، ݙو، ترے، ریڈی۔ پھوکا ݙیو، پھوکے، پہلے پہلے پھوکے۔ اے ایویں، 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 بالکل وی، بالکل وی۔ مقابلہ سخت ہے، سلیم خان، مدثر خان، بڈھا خان، ظفر خان۔ تے مارکا۔ 5 منٹ، 5 منٹ اچ۔ زور لاؤ، زور لاؤ، زور لاؤ۔ ایویں، ایویں، ایویں۔ چھکو کم کوں۔ چھکو کم کوں، چھکو۔ ہاں، ہاں۔ جیویں، جیویں، جیویں۔ مدثر خان۔ ݙیہدے پئے مارکا، مارکا زور لائی پئے جیڑھا بندہ۔ جیکوں جیندا نظردا پئے، او بالکل بسکٹ کھا گھنے اپݨا۔ ہتھ نہیں لاوݨا، ہتھ نہیں لاوݨا بالکل وی۔ مدثر توں کر۔ اوئے ہتھ نہ لا، ہتھ نہ لا، ایویں کھا۔ چا گھن، چا گھن، چا گھن، چا گھن۔ ظفر خان، مدثر خان جیتا ہے، بڈھا خان جیتا بھائی، بڈھا ہتھ نہ لا یار، بے ایمانگی نہ کر بڈھا خان۔ اے بالکل وی ہتھ نہ لاؤ، ہتھ نہ لاؤ۔ زور لاؤ، زور لاؤ، زور لاؤ، زور لاؤ۔ مقابلہ سخت ہے، مدثر خان، سلیم خان، بڈھا خان، ظفر خان، ہتھ نال نہیں کھاوݨا اوئے۔ ہتھ نال نہیں کھاوݨا بے۔ منہ لا، جلدی کرو، جلدی کرو، او ہک کھا ڳئے وے۔ ہاں، ہاں۔ زور لا، زور لا، زور لا، زور لا۔ مدثر خان، توں وی کجھ کر یار۔ اوئے، اوئے۔ چھکو کم کوں، چھکو، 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 بڈھا ݙوجھا کھا ڳئی۔ ہک بچا پیا۔ مارکا۔ سلیم خان پچھوں۔ الا، چھکو کم کوں، چھکو، بڈھا کے چھک ڳئے، بڈھا، بڈھا، بڈھا کھا ڳئے وے سارے۔ خیر، چا گھن، چا گھن، منہ ہتھ نال چا گھن، اونکوں چا گھن، جیڑھا چا گھن۔ چھکو، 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 کم کوں چھکو۔ مقابلہ سخت ہے، مدثر خان، زرائر خان۔ چھکو اوئے۔ چھکو، چھکو، چھکو۔ ہاں، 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 ہتھ لا، ہتھ لا۔ مدثر، توں وی ہتھ لا یار۔ چا گھن مدثر۔ کھا، کھا، اے چا گھن۔ وات نال چا تے جیڑھا چویں ولا چا گھن، کوئی مسئلہ کوئی نہ۔ چاؤ، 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 چاؤ۔ ہمت ہے، ہمت ہے جوانے کوں، ہمت ہے، ریڈی، ریڈی۔ مدثر خان، ظفر خان، توں پچھے تھی ڳئیں۔ بڈھا خان جیتا پئے وے آخری بسکٹ پہ۔ تے اے بڈھا خان جیتا پئے وے، ونر بݨدا پئے وے۔ سلیم خان، توں اڄݨ توں کجھ چاتے کوئی نہیں چاتا۔ ہاں، جو ہتھ نال چا نا، اوں نال چا۔ اے ایویں، ایویں۔ چھوٹے کوں چھوڑ، وݙے کوں چا ہݨ، وݙے کوں چا۔ اے جیت ڳئے وے، ونر تھی ڳئے، ونر تھی ڳئے۔ جیویں، جیویں بلوچو، جیویں۔ زبردست، زبردست، زبردست۔ جیت ڳئی۔ مقابلہ سخت ہے، مقابلہ سخت ہے، زبردست ہے۔ شکو، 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 کم کوں مڈھا مکا ڳئی، مڈھا خان ونر بݨ ڳئی۔ اچھا، سلیم خان، توں کتنی چاہندیں تیں؟ ترے بجے۔ 3 بجے۔ ہاں، ظفر سارے کے ٻڈھا خان ونر بݨ ڳئے۔ ہݨ ٻڈھے خان کوں انعام ݙتا ویسی، ٹھیک ہے نا؟ تے ہݨ ظفر خان، مدثر خان، تساں سارے ہار ڳئے وے، ٻڈھا خان جیت ڳئے۔ تے ٻڈھا خان کوں 500 روپے نقد انعام ݙتا ویندا پئے۔ تے ہبو دا پوسٹ، ہبو دا۔ کیویں مقابلہ چنڳا لڳے؟ ہاں۔ زبردست لڳے نا؟ ہاں۔ تے اے بالکل وی مقابلہ زبردست ہا، مرکا ݙیہدے رہ ڳئے وے، ٻڈھا خان جیت ڳئے۔ تے اے بھئی 500 روپیہ نقد انعام ݙتا ویندا پئے ٻڈھے خان کوں۔ ہاں ٻڈھا خان۔ تے ہݨ تساں سارے کولوں اساں مکلویندے پئے ہیں۔ ایویں ہتھ ہلاؤ سارے۔ پاکستان، پاکستان، ڈیرہ غازی خان۔ السلام علیکم۔